أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن مورفولوگىيەگە ئالاقىدار، يەنى سەرپ ئىلمىگە ئالاقىدار بۇ كىچىككىنە رىسالىنى داۋام قىلغان بولۇپ، الباب الثاني في التغييرات دېگەن مۇشۇ يەرگە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. بۇنىڭ مۇسەننىپ ئىككىنچى باب تەغيىرات بارىسىدا، ئۆزگەرتىش بارىسىدا دەيدۇ. بۇ كىتاب، بۇ رىسالە، رىسالىچۇق تۆت بابتى ئەسلىدە. بىرىنچى باب پېئىلنىڭكى قۇرۇلمىلىرىنى، بىر قۇرۇلمىنى بايان قىلىش. پېئىل ئەمەس، مۇتلەق بىر قۇرۇلما. مۇشۇنى بايان قىلىش ھەققىدە ئىدى. بۇ تۆت پەسىل بولغان، بۇنىڭ بىلەن تونۇشتۇق. ئەمدى ئىككىنچى باب تەغيىرات بارىسىدا دەيدۇ. تەغيىرات، غَيَّرَ يُغَيِّرُ تَغْيِيرٌ، مەسدەر. تەغيىرات جەمئى. بىر ئۆزگەرتىشلەر بارىسىدا. قانداق ئۆزگەرتىش دېگەندە، وهو خمسة فصول. الفصل الأول: اعلم أن الأصل في كل فعل أن يكون موازيا لبناء بابه في عدد حروفه وفي نوع حركاته وسكناته، كالصحيح وغير الصحيح قد يخرج عن، كالصحيح وغير الصحيح قد يخرج عن الموازاة بأسباب، وهي الإدغام والقلب والتسكين والحذف. مثال الإدغام قولك أحب، فإنه لا يوازي أفعل مع قيام الموازاة في أحبب. ومثال القلب قولك باع، فإنه لا يوازي فعل مع قيامها في بيع. ومثال التسكين قولك يرمي، فإنه لا يوازي يفعل مع قيامها في يرمي. ومثال الحذف قولك يسب، فإنه لا يوازي يفعل مع قيامها في يوثب. خوش، ئىككىنچى باب تەغيىرات بارىسىدا. ئۇ تەغيىرات دېگەن نېمە دېسە، بۇ قانچە باب بولۇپ، قانچە قانچىگە بۆلۈنىدۇ دېگەندە، بۇ بەش پەسىل بولىدۇ. بىرىنچى پەسلى. بىلىپ قويۇڭ، ھەي بىلگۈچى. چوقۇم ئەسلى ھەرقانداق پېئىلدا ئەسلى نېمە بولۇشى كېرەك؟ بۇ ئەسلى ئۆزىنىڭ بابىنىڭ قۇرۇلمىسىغىچۇ باراۋەر بولغان بولۇشى كېرەك. ئۇنىڭ ھەرپلىرىنىڭ سانىدا، ئۇ پېئىل، مەسىلەن، ئۇنىڭ بابى ھەرپ نەچچە بولغان بولسا، ئۇ پېئىلنىڭ ھەرپىمۇ شۇنچە بولۇشى كېرەك. ھەرپلىرىنىڭ سانىدا، ئۇنىڭ ھەرىكەتلىرىنىڭ تۈرلىرىدە، ئۇ پېئىلنىڭچۇ ھەرىكەتلىرى قانداق ھەرىكەت بولغان بولسا، ئۇنىڭ بىنا قۇرۇلمىسىنىڭمۇ شۇنداق بولۇشى كېرەك. ئۇنىڭ ساكىناتلىرى، ئۇنىڭ ساكىن بولۇشىدا. ھەرپنىڭ تۈرلىرىدە، ھەرىكەتنىڭ تۈرى، ھەرپلىرىنىڭ سانىدا، ھەرىكەتلىرىنىڭ تۈرىدە ۋە ئۇنىڭ ساكىنلىرىنىڭ تۈرلىرىدە. مۇنداق بولۇشى كېرەك دەيدۇ. باراۋەر بولۇشى كېرەك. بۇ خۇددى ئۇنىڭغا سەھىھ پېئىللار مىسال بولالايدۇ. پېئىل سەھىھقە ئوخشاش. ضرب دېسەك، ۋەزنىسى فعل، يضرب دېسەك، ئۇنىڭ ۋەزنىسى يفعل ۋە شۇنىڭغا ئوخشاش ھەممىسى. ئەمما غەيرىي سەھىھچۇ دەيدۇ. ئۇ پېئىل سەھىھدىغۇ مەسىلە يوقكەن. بۇ پېئىل ھەر ۋاقىت ئۇنىڭكى ئاشۇ بىناسى بولغان نېمىسىگە ئوپئۇيغۇن ماس كېلىدىكەن. كەم زىيادىسىز. ئەگەر ئۇ سەھىھ بولماي ئۇ پىل، كېسەللىك پىل ئىكەن، غەيرىي سەھىھ ئىكەن. ۋە غەيرىي سەھىھ بەزى چىقىپ كېتىپ قېلىپ قالىدۇ. بۇ باراۋەر، بۇ ئۆلچەمدىن چىقىپ كېتىپ قېلىپ قالىدۇ. بۇ باراۋەرلىكتىن چىقىپ كېتىپ قېلىپ قالىدۇ. بۇ ئۆزىدىن ئەمەس، بىر قانچە سەۋەبلىك ھالدا ئۇنىڭغا مۇقابىل بولغان، ئۇنىڭ قارشىسى بولغان بۇ باراۋەرلىكتىن چىقىپ كېتىپ قېلىپ قالىدۇ. ئۇ سەۋەبلەر قايسى دېسە، يا ئىدغام قىلىش سەۋەبتىن چىقىپ كېتىپ قېلىپ قالىدۇ، يا قەلب، يا ساكىن قىلىش، يا ھەزف قىلىش. مۇشۇندىن ئىبارەت، مۇشۇ تۆت سەۋەبلەرنىڭ بىردە بىرسى بىلەن بۇ پىل ئۆزىنىڭچۇ بىنالىرىنىڭكى ۋەزىنلىرىدىن چىقىپ كېتىپ قېلىپ قالىدۇ. ياكى ئۇنىڭ مۇۋازاتلىرىدىن چىقىپ كېتىپ قېلىپ قالىدۇ. مەسىلەن، ئىدغامنىڭ مىسالى نېمە؟ سىزنىڭ ئەھەببە دېگەن قەۋلىڭدۇر. ئەھەببە. چوقۇم بۇ ئەھەببە ئەپئەلەغىچۇ باراۋەر بولمايدۇ. ئەمما ئەھبەبە دېگەندە بۇ باراۋەرلىكنىڭ تۇرۇشى بىلەن. ئەھەببەنىڭ ئۆزى ئەپئەلەغە باراۋەر ئەمەس. لېكىن ئۇنى ئىدغامنى پەككە قىلغاندىن كېيىن، ئىدغام ھالىتى باراۋەر ئەمەس. ئىدغامنى پەككۈل ئىدغام قىلغان چاغدا، ئىدغامنى يەشكەن چاغدا ئەھبەبە دېسەك، بۇ ئەفئەلەگە باراۋەر بولىدۇ. ۋە قەلبنىڭ مىسالى سىزنىڭ سۆزۈڭكى، قەلب يۆتكەش دېمەك. ئىنساننىڭ قەلبىنىمۇ قەلب دېمەكچى. قەلب شۇڭا، بۇ ئىنسانمۇ قەلب يۆتكىلىپ تۇرغان گەپ. چۈنكى ئىنساننىڭ قەلبى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەنىۋى ئىپادىسىنىڭ ئارىلىقىدا، خالىغاندا ئوڭغا، خالىغاندا سولغا يۈرۈپ چۆرۈپ تۇرىدۇ. شۇڭا كۈنلۈكى بەش قېتىم، بەش نامازدا، بەش ۋاق نامازدا ئىھدىنەس سىراتەل مۇستەقىم، ئىھدىنەس سىراتەل مۇستەقىم دەپ، بىزگە ئاللاھتىن شۇ ھىدايەت تەلەپ قىلىش ناھايىتى بىز ئۈچۈن، ناھايىتى بەك زۆرۈر. چۈنكى بۇ قەلب يەنە لىغىرلاپ، ناغايناپ، ئويناقشىپ تۇرغاندىن كېيىن، يۆتكىلىپ تۇرغاندىن كېيىن، قەلبمۇ مۇشۇ قەلب مەندە، قەلەبە، يەقلى بۇ قەلب يۆتكەلگەن مەندە. قەلبنىڭ مىسالىنى يۆتكىلىش دېمەكچىدە. سىزنىڭ سۆزۈڭ ئوخشاشكى، بائە دېگەن سۆزۈڭ. چوقۇم بۇ بائە پەئەلەگە باراۋەر بولمايدۇ. ئۇ پەئەلەنىڭكى نېمە بىلەنچۇ؟ باراۋەر بىلەن بەيەئەدە. بەيەئە دېگەندە، بۇ باراۋەر بولىدۇ-دە، بەيەئەدە، ئۇ بىناسىغا، باراۋەر يۈز ئورتاق، مەسىلەن، بولىدۇ. بائە، بەيەئە، يا ھەرىكەتلىك، ئالدى زەۋەر، يانى ئېلىپ قويۇپ كەتتۇق، بائە بولدى. مانا دەيمىز بۇنىڭدا. ساكىن ئوقۇشنىڭ مىسالى، سىزنىڭ يەرمى دېگەن سۆزۈڭدۇر. چوقۇم بۇ يەرمىچۇ يەفئىلۇغا باراۋەر كەلمەيدۇ. ئۇ يەپئىلۇنىڭكى باراۋەر بولۇشنىڭكى قايىم بولۇش بىلەن يەرمىيۇدا. يەرمىيۇ دېگەندە ئەڭكىن نېمە بولىدۇ؟ بۇ باراۋەر بولىدۇ. ئەمما يەرمىنىڭ ئۆزى باراۋەر ئەمەس يەپئىلۇغا. يەرمى، ئەسلىسى يەرمىيۇ. داممە ياغا ئېغىر، يانىڭ داممىسىنى ئېلىپ تاشلىۋاتىمىز. يەرمى قىلغان بولىدۇ. ھەزفنىڭ مىسالى، ھەزف، ئېلىۋېتىش، چۈشۈرۈۋېتىش دېگەندەك مەنادا. ھەزفنىڭ مىسالى نېمە؟ سىزنىڭ يەسىبۇ دېگەن سۆزۈڭدۇر. ۋەسەبە يەسىبۇ. ۋەسەبە سەكرىگەن مەنىدە. يەسىبۇ سەكرەيدۇ. ۋەسەبە يەسىبۇ. چوقۇم بۇ يەسىبۇچۇ، بۇ ئۆزىنىڭكى پېئىلنىڭ بىناسى بولغان ھەقىقىي نېمىگىچۇ قۇرۇلمىسىغا، ئەسلى بىناسىغا، بۇ ۋەزنىگە توغرا كەلمەيدۇ. يەسىبۇ، يەپئىلۇغا مۇۋازى، ئۇنىڭ بۇدۇل بولمايدۇ، باراۋەر بولمايدۇ. ئۇ يەسىبۇدىكى تۇرۇش بىلەن يەۋسىبۇ دەپ تۇرۇش بىلەن ئانىڭدىن كېيىن بۇ يەفئىلۇغا باراۋەر بولىدۇ. يەۋسىبۇ دەپ. ۋاۋ ساكىن، ئال زەۋەر ۋانى يۆتكىۋېتىش بار. يەسىبۇ دەپ. مانا ئوخشاش. دېمەك، بۇ غەيرىي سەھىھ، مۇشۇنداق بەزى بۇ باراۋەرلىكتىن چىقىپ كېتىپ قاپ قالىدۇ. بۇ چىقىپ كېتىش بىر نەچچە سەۋەبلىك. ئۇ سەۋەب بولسىمۇ ئىدغام، قەلب، تەسكىن، ھەزفتىن ئىبارەت دەيدۇ. تەغيىرات مانا مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ تەغيىرات بەش پەسىل بولغان بولۇپ، بىرىنچى پەسىل ئۇنىڭ تونۇشتۇق. ئىككىنچى پەسلى. الفصل الثاني، اعلم أن شرط إدغام المتجانسين حصول سكون الأول منهما وتحرك الثاني. ثم إن كان ما قبلهما متحركا أو مادة أدغمت ولم تحتج إلى زيادة عمل، نحو فر وعض وحب وحاب وتصام. وإن كان ساكنا غير مادة نقلت إليه حركة أولاهما وأدغمت الثاني، نحو يفر ويعض ويحب وأحب يحب. ئىككىنچى پاس بىلىپ قويۇڭ، ھەي بىلگۈچى. چوقۇم ئەمدى بۇ ئىككى ھەرپ بىر جىنسلىك بولغان، بىر-بىرسىگە ئوخشىشىپ كېتىدىغان بىر جىنسلىك ئىككى ھەرپنىڭكى بىر ھەرپنى يەنە بىرسىگە، ئەۋۋەلقى ھەرپنى ئىككىنچىسىگە كىرگۈزۈۋېتىشنىڭ شەرتى، ئەۋۋەلقى ھەرپنىڭ، ئىككى ھەرپتىن بولغان ئەۋۋەلقى ھەرپنىڭ ساكىن بولۇش ھاسىل بولسا بولىدۇ. ئەۋۋەلقى ھەرپ ساكىن بولسا بولىدۇ، ئاندىن كېيىن كىرگۈزگىلى بولىدۇ. ساكىن بولمىسا، ئۇنىڭغا باشقا بىر نەرسە، باشقا بىر ھەرىكەت ئىگىلىۋالسا، ئۇ بوش بولمايدۇ-دە ئۇ. بىر نەرسە ئىگىلىۋالغاندىن كېيىن. ئۇ بوش، يەنى ساكىندىن ئىبارەت. مانداق بىر نەرسە ئىگىلەپ تۇرغان بولسا بولىدۇ. ئىككى ھەرپتىن. ئانىڭدىن كېيىن ئەۋۋەلقى ھەرپنى ئىككىنچىسىگە كىرگۈزۈشكە بولىدۇ. بۇ شەرتى بۇ دەيدۇ ئىدغامنىڭ شەرتى. ۋە يەنە ئىككىنچى شەرتى ئىدغامنىڭكى، بۇ ئىككى ھەرپ بىر جىنستىن بولغان، بىر-بىرسىگە ئوخشىشىپ كېتىدىغان ئىككى ھەرپنىڭ بىرسىنى بىرسىگە كىرگۈزۈش شەرتى، ئەۋۋەلقى ساكىن بولۇش ۋە ئىككىنچى ھەرپچۇ ھەرىكەتلىك بولۇش دەيدۇ. ئانىڭدىن كېيىن ئەگەر بولغان بولسا، بۇ ئىككىلىسىنىڭكى ماقەبلىسى مۇتەھەررىك بوپتۇ. ئىككى ھەرپنىڭ ئەۋۋەلقى ھەرپ، ئىككىلىسىنىڭ ماقەبلىسى مۇتەھەررىك بولسا ياكى مەد بولسا، مۇتەھەررىك بوپتۇ يا مەد بوپتۇ، ئىدغام قىلىنىدۇ. بۇ ۋاقىتچۇ موھتاج بولمايدۇ، بىر نەرسىنى ئەكىرىپ ئارتۇق قىلىشقا ھاجەت چۈشمەيدۇ. مەسىلەن، پەررەگە ئوخشاش. پەررە دېسەك، ئەسلىسى نېمە؟ پەرەرە. ئەۋۋەلقى ھەرپ بۇ نېمە بولدى؟ ساكىن بولدى، ئەنە. پەررە. مانا شۇنداقمۇ؟ پەررە دېدۇق. پەررە، ئەسلىسى پەرەرە. ئەۋۋەلقى ھەرپ، ئىككى ھەرپ بىر جىنستىن بولدى. ھەر ئىككىلىسى ھەرىكەتلىك بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئەۋۋەلقى ھەرپكى، ئەۋۋەلقى رەنىڭ ھەرىكىتىنى ئېلىۋەتتۇق. ئېلىۋېتىپ، قالغاندىن كېيىن پەررە بولدى. يەنى ئەۋۋەلقى ساكىن بولدى، ئەۋۋەلقى رە. ئىككىنچى رە ھەرىكەتلىك بولدى. ھە، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ دېگەندە، ئانىڭدىن كېيىن ئەگەر بولغان بولسا، بۇ ئىككىلىسىدىن ئىلگەركى مۇتەھەررىك بوپتۇ. مەسىلەن، پە ياكى مەد بوپتۇ. مۇنداق بولغان بولسىچۇ، ئىدغام قىلىنىدۇ بۇنىڭكى. بىرىنچى رەنى ئىككىنچى رەگە كىرگۈزۈلىدۇ. بۇنىڭغا ئارتۇق بىر نەرسە قوشۇشقا ھاجەت قالمايدۇ. پەررەگە ئوخشاش، ئەسلىسى پەرەرە، ھېلى دېگەندەك. ئاددە، ئادادا، ھەببە، ھەبەبە، ھاببە، ھابەبە، تاساممە، تاسامەمە دېگەنگە ئوخشاش. ئەمما پەررە، ئەددە، ھەببەدە بۇنىڭكى ماقەبلىسىچۇ مۇتەھەررىك بولغىنى. ئەي، پە، ئەين، ھە. ھاببە، تاساممە دېگەنچۇ بۇ ئىككى ھەرپنىڭ ماقەبلىسى ھەرپ مەد بولدى، ئېلىپ بولۇپ قالدى. ھاببە، تاساممە دېدۇق، ئېلىپ نېمە؟ مەد بولدى. يا مۇتەھەررىك بولسا، يا مەد بولسا، ئانىڭدىن كېيىن بۇنى ئىدغام قىلىنىدۇ دېيىلگەن. ئەمەلىيەت شۇنداق بولدى مانا. ئەگەر بۇ ئىككى ھەرپنىڭكى ئەۋۋەلقى ۋە ئىككىنچى ھەرپكى جىنسى بىر بولغان ھەرپنىڭكى نېمىسى؟ ئەگەر بولغان بولسا، بۇ ئىككى ھەرپنىڭ ماقەبلىسى، ئىلگەركى ھەرپ، ئىككى مۇتەجانىسەين بولغان ھەرپنىڭ ماقەبلىسىكى، ئاشۇ ئىككى ھەرپنىڭكى بولغان ئىلگەركى ھەرپ ساكىن بولۇپ قېپتۇ. مەد ئەمەسكەن. ئۇ ۋاقىتتا يۆتكىلىدۇ بۇ ساكىنغا، ساكىن بولغان ھەرپقا، ئۇ ئىككى ھەرپنىڭ ئەۋۋەلقىسىنىڭ ھەرىكىتىنى يۆتكىلىدۇ. ۋە ئىككىنچىسىنىچۇ ۋاقىت ئىدغام قىلىنىدۇ. مەسىلەن، يەپىررۇ دېدۇق. يەپىررۇ. ئەسلىسى نېمە؟ يەفرىرۇ. ئىككى ھەرپ بولدى. ئەۋۋەلقى بىرىنچى ھەرپ يەپ، رىرۇ. ئەۋۋەلقى ھەرپ زىر، ئىككىنچى ھەرپ پېش. ئۇنىڭ ماقەبلىسى پە. يەف، رىرۇ دېسەك، مانا ساكىن بولۇپ قالدى. ئانا مەد ئېلىپ بىر نەرسە بولمىدى. مەد بولمىدى-دە. ساكىن بولدى. يەف، رىرۇ. مەسىلەن، يەئىددۇ دېگەندە، ئەددە يەئىد، يەئدىدۇ. مانا ئەۋۋەلقى بۇ ئىككى ھەرپنىڭكى، دات بىلەن داتنىڭكى ماقەبلىسى ئەين، بۇ ھەم ساكىن بولدى. يەئدىدۇ. يۇھىببۇ، يۇھبىبۇ. ھە ساكىن بولدى. ئەھەببە، ئەھبەبە، ئەھبەبە. ھە ساكىن بولدى. يۇھىببۇ، يۇھبىبۇ. بۇ دېمەك، بۇ ئىككى ھەرپنىڭكى ھەر ئىككىلىسى ماقەبلىسى ساكىن بولدى. بۇ ۋاقىتتا ساكىن بولسا، مەد بولمىسا، يەنى يۇقىرىدا ئېلىپ، ھاببە، تاساممە دېگەندەك، بۇنداق ھەرپ مەد بولمىسا، يۆتكىلىدۇ بۇ ھەرپقە ئۇنىڭ ئەۋۋەلقى ھەرپنىڭ ھەرىكىتىنىڭكى يەپىررۇ دېسەك، ئەسلىسى نېمىتى؟ يەفرىرۇتى. پە يەردە ساكىن بولغان ئەۋۋەلقى رەنىڭكى يەفرىرۇ بولغان ئەۋۋەلقى رەنىڭ ھەرىكىتى زىرتى، بۇنىڭغا پەگە ئېلىپ بېرىمىز. پەگە يۆتكىلىدۇ. ئىككى ھەرپنىڭ ئەۋۋەلقىسىنىڭ ھەرىكىتىنى بۇ ساكىن بولغان ھەرپكە ئېلىپ بېرىمىزكى، يەپىررۇغا بولىدۇ. يەپىررۇ. شۇ ئىككىنچى ھەرپ، بۇ ئەۋۋەلقى ھەرپ شۇنىڭ ساكىن بولدى. بۇنى ئىككىنچى ھەرپنى ئۇنىڭغا ئىدغام كىرگۈزۈلىدۇ. كىرگۈزۈلۈپ، ئىدغام قىلىنىپ، ئىدغام شەرتى شۇ. ئىككى ھەرپ بىر جىنستىن بولغان بولۇپ، ئەۋۋەلقى ساكىن، ئىككىنچىسى ھەرىكەت قىلىش، ئىدغام قىلىشنىڭ شەرتى بۇ. ئىدغام شەرتى تېپىلغاندىن كېيىن ئىدغام قىلدۇقكى، يەپىررۇ بولدى، يەئىددۇ بولدى، يۇھىببۇ، ئەھەببە، يۇھىببۇ. ياكى يەھىببۇ بولسىمۇ، يەپىررۇ، يەئىددۇ، يەھىببۇ. ئەھەببە، يۇھىببۇ دېگەن ئوخشاش. ھەممىسىدە، مانا بۇ ئىككى مۇتەجانىسەيننىڭ ماقەبلىسى ساكىن بولدى. ئۇنىڭغا بۇ ئىككى مۇتەجانىسەين بولغان ھەرپنىڭ ئەۋۋەلقى ھەرپنىڭ ھەرىكىتىنى ئاشۇ ئىككى ھەرپتىن ئىلگەركى بولغان ھەرپكە ئېلىپ بەردۇق. ئىدغام شەرت مەۋجۇت بولدى. ئەۋۋەلقى ساكىن، ئىككىنچى ھەرىكەتلىك ئىدغام قىلىۋەتتۇق. ھەممىسى مانا بۇ شەكىلدە بولدى دەيدۇ. يەپىررۇ، يەئىددۇ، يەھىببۇ، ئەھەببە، يۇھىببۇ. مۇشۇ بولدى. دېمەك، ئىدغامنىڭ شەرتى بۇ دەيدۇ. واعلم أن المدغم لا يلزم أن يكون مضاعفا. ألا ترى أن احمر، احمار، اقشعر مدغمة على نحو فر وحاب وأحب، ولا تضعيف في شيء منها. لا تضعيف الثلاثي ولا تضعيف الرباعي، وكذا المضاعف لا يلزم أن يكون مدغما. ألا ترى أن قولنا رددن مضاعف ولا إدغام فيه، وصرصر مضاعف ولا يمكن فيه الإدغام حيث لم يجتمع فيه المتجانسان. بىلىپ قويۇڭ، ئەي بىلگۈچى، چوقۇم مۇدغەم دېگەن گەپ، ئۇ ئەۋۋەلقى ھەرپنى ئىككىنچى ھەرپكە كىرگۈزۈۋېتىدىغان بۇ خىل قائىدە، ئىدغام قىلىش ئۇسلۇبى. لازىم بولماي شۇنىڭكى بولغاي، بۇ مۇدائەپ بولۇش لازىم ئەمەس. بەزى مۇزائەپ لازىم بولۇپ قاپ قالسا، قائىدىلىكلا مۇزائەپ بولۇپ قاپ قالسا، ئۇنى ئىدغام قىلىش كېرەك دېيىش توغرا كېلىپ قالىدۇ. مەسىلەن، سارسارا سەكەنە، بۇنىڭدا نېمە بار؟ مۇدائەپ بار. ئىككى ساد ۋە ئىككى را بار. مانا، ئىككى بىر جىنستىن بولغان، مانداق ئىككى ھەرپتىن، ئىككى ھەرپ بار، تۆت ھەرپ بار يەنە. ئىككى ھەرپنىڭ جىنسى بىر، ئىككى ھەرپنىڭ جىنسى بىر. ۋەسۋەسە دېسەكمۇ شۇنداق. مەسىلەن، زەلزەلە دېسەكمۇ شۇنداق. بۇنى چوقۇم ئىدغام بولۇش، بۇ لازىم ئەمەس دەيدۇ. ئەگەر لازىم بولۇپ قالسا، بۇنى ئىدغام قىلىش توغرا كېلەتتى. لازىم ئەمەس. كۆرمەمسەن، چوقۇم ئىھمەررە، ئىھماررە، ئىقشەئەررە. بۇ مۇدغەم قىلىنغان. ئىھمەررە، ئىھماررە، ئىقشەئەررە. بۇ مۇدغەمە. مۇدغەمەتۇن. پەررە، ھاببە ۋە ئەھەببە دېگەنگە ئوخشاش. مۇشۇنىڭ ئوخشىشى ئۈستىدە قانداقكى مۇشۇنى پەررە، ھاببە، ئەھەببەنى ئىدغام قىلىنغاندەك، مۇشۇنىڭ ئوخشىشىنىڭ ئۈستىدە ئىدغام قىلىندى بۇنىمۇ. ئىھمەررە، ئىھماررە، ئىقشەئەررەنى. ۋە يوق تەزئىپ، ئۇنىڭدا بولغان بىر شەيدە تەزئىپ يوق. ۋەلا تەزئىپ سۇلاسى، ۋەلا تەزئىپ رۇبائىي. تەزئىپ ئىككى ھەرپ، مەسىلەن، ئەۋۋەلقى ھەرپ بىلەن، پا بىلەن، ئەۋۋەلقى لام، ئەين بىلەن ئىككىنچى لام بىر جىنستىن بولغان بولسا، تەزئىپ بولاتتى. بۇنىڭ تەزئىپ ھەم يوق. مەيلى تەزئىپ سۇلاسىي بولسۇن، رۇبائىي بولسۇن. شۇنىڭ ئۈچۈن مۇدائەپ لازىم ئەمەستە، مۇدائەپ، ئۇمۇ مۇدغەم بولۇش، ئەۋۋەلقى ھەرپنى ئىككىنچىسىگە كىرگۈزۈۋېتىش، بۇ لازىم ئەمەس. كۆمەمسەن، چوقۇم بىزنىڭ رەدەدنە دېگەن سۆزىمىز مۇزائەف. رەدەدنە. يەنى بۇنىڭدا مۇدائەف، ئەۋۋەلقى ھەرپ مۇتەھەررىك، ئىككىنچى ساكىن. ئىدغامنىڭ شەرتى ئەۋۋەلقى ساكىن، ئىككىنچى ھەرىكەتلىك بولسۇن. مانىڭچۇ رەدەدنە دېگەندە، ئەۋۋەلقى ھەرىكەتلىك، ئىككىنچى ساكىن بولۇپ قالدى. ئەمما بۇنىڭدىچۇ مۇدائەپ بار. لېكىن بۇنىڭدا ئىدغام يوق. بۇ ئىدغام قىلىش، دېمەك، بۇ، مۇدائەپ بولسا، بۇ نېمە بولۇش؟ ئىدغام لازىم كەلمەيدۇ، لازىم ئەمەس. ئەگەر ئۇ مۇدائەپ بولۇپ قالغاندا، چوقۇم ئىدغام قىلىمىز دېيەلمەيسىز دەيدۇ. ۋە يوق ئىدغام ھەم ئۇنىڭدا. ۋە يوق ئىدغام. ئۇنىڭدا مەسىلەن، ۋەلا ئىدغامە فىھى، ئىدغام يوق. رەدەدنە دېگەندە. ۋە سارسارا، بۇ مۇدائەپ. بۇنى ئىدغام قىلىش بۇ مۇمكىن ئەمەس. سارسارا، ۋەسۋەسە، زەلزەلە، دېگەن نۇرغۇن نەرسىلەر بار. ئىدغام مۇمكىن ئەمەس. چۈنكى بۇنىڭدا ئىككى مۇتەجانىسەين بىر يەرگە جەمئىي كەلمىدى، بەلكىم ئايرىۋەتتى-دە. مەسىلەن، سارسارا دېگەندە، ساد بىلەن سادنىڭ ئارىلىقىنى رە پاسىل قىلىپ ئايرىۋەتتى. ئىككىسى لەم يەجتەمىئ، بىر يەرگە كەلمىدى. خوش، ئۈچىنچى پەسىل ئەمدى. الفصل الثالث، اعلم أنك تحتاج في معرفة مواضع القلب. في معرفة مواضع القلب إلى عدة أصول، منها أن الواو والياء إذا تحركتا وانفتح ما قبلهما تقلبان ألفا، نحو قال وباع ودعا ورمى، إلا إذا منع مانع كما في رميا ودعوا. لأنهما إذا قلبتا اجتمعت ألفان ووجب حذف إحداهما لالتقاء الساكنين، ولزم بعد الحذف التباس حال ضمير الاثنين بحال ضمير الواحد، ومنها أن كل واو ساكنة انكسر ما قبلها تقلب ياء، نحو، أيزر، أيزر، أيزر. إوزر، إيزر، إيزر بالأمر من توزر. ألا ترى أنك إذا قلت، فأوزر زال القلب. فأوزر زال القلب لفوات الكسرة لسقوط همزة الوصل، ومنها أن كل ياء ساكنة أو ألفة انضم ما قبلها تقلبان واوا، نحو يوقن، أصله ييقن في مضارع أيقن، ونحو يوسر، أصله ييسر في مضارع أيسر، ونحو يوسر في مجهول ييسر، وييسر، وهكذا أوسر، أوسر، وهكذا أوسر في الأمر من تيسر، ونحو، ضورب وتضورب في مجهول ضارب وتضارب، ومنها أن كل واو وقعت في مقابلة اللام بعد الكسرة تقلب ياء، نحو دعي ورخي في مجهول دعا ورخو. ومنها أن كل واو وقعت رابعة فصاعدا ولم ينضم ما قبلها تقلب ياء، نحو يدعيان ويرخيان، أصلهما يدعوان ويرخوان. خوش، ئۈچىنچى پەسىل. بىلىپ قوي، ھەل بىلگۈچى تالىپ، چوقۇم سەن موھتاج بولىسەن بۇ قەلبنىڭ ئورۇنلىرىنى تونۇشقا. ئۇ ۋاقىتتا بىر قانچە قائىدە ئۇسۇللارغا مۇشۇنىڭغا ھاجەت بولۇپ قالىسەن، موھتاج بولۇپ قالىسەن. بۇنى بىلىپ قوي. بۇ قائىدە ئۇسۇلنىڭ قاتارىدىن بولغان بىرىنچى ئۇسۇل، بىرىنچى قائىدە نېمە دېسە، چوقۇم ۋاۋ ۋە يا. قاچان بۇ ئىككىسى ھەرىكەتلىك بولۇپ قالسا، ئۇنىڭ ئىلگەركى ھەرپ، ۋاۋ يادىن ئىلگەركى ھەرپ زەۋەر بولۇپ قېلىپ قالسا، بۇنى ئېلىپ يۆتكىلىۋېتىش، يۆتكىلىۋېتىپ قويۇش، بۇ بىر ئۇسۇل، بۇ بىر قائىدە. مەسىلەن، قالە ۋە بائە دېگەن ئوخشاش. ئەسلىسى نېمە؟ قەۋەلە ۋە بەيەئە. ئىككىلىسى ۋاۋ بولدى، يا بولدى. مەسىلەن، ئىككىلىسىدە قالە، قەۋەلە، بائە، بەيەئە. ئىككىسىنىڭ نېمە بولدى؟ ھەرىكەتلىك بولدى. ۋاۋمۇ، يامۇ. ماقەبلىسىدىكى ئىلگەركى ھەرپ زەۋەرلىك بولدى. بۇ ۋاقىتتا ئېلىپ يۆتكىلىدىكى قالە ۋە بائە دېيىلىدۇ. دەئا ۋە رەما، دەئەۋە ۋە رەمەيە. مۇنىمۇ شۇنداق. لېكىنلا قاچان بىردە بىر چەكلىگۈچى چەكلەپ قېلىپ قالسا، ئۇ ۋاقىتچۇ ئۇنى يۆتكىگىلى بولمايدۇ. قانداق دېسە، قانداق، مەسىلەن، رەمەيادا، دەئاۋادا، بۇنىڭ ئۆزىنىچۇ ئېلىپ يۆتكىۋېتىمىز دېسەك بولمايدۇ. رەمەيا ۋە دەئاۋادا. بۇ ئىككىسى بىر مانى بار. قەلب ئۈچۈن، قەلب بۇنى ئېلىپ يۆتكىۋېتىش ئۈچۈن بىر نېمە، توسانچى بار. چۈنكى قاچان بۇ ئىككىسىنى، بۇنىڭچۇ دەئا ۋە رەمادىكى بۇ ۋاۋ بىلەن بۇ ئېلىپ يانىڭ ئۆزىنى بۇنىڭغا ئېلىپ يۆتكەيمىز دېيىلسە. چۈنكى بۇ ئىككىسى قاچان يۆتكەلسە بۇ ئىككىلىسىنى، يەنى ۋاۋغا يۆتكەلسە، يۇقىرىقى قائىدە بويىچە، نېمە، يۇقىرىقى بويىچە ئېلىپ يۆتكەلسە، ئىككى ئەلىپ جەمئىي كېلىپ قالغان بولىدۇ. دەئا، رەما دېدۇق. ئەنە، دەئا دېدىمۇ، بۇنىڭدىكى ۋاۋنىمۇ ئېلىپ يۆتكىسەك، يەنە بىر ئېلىپ جەمئىي كېلىپ قالغان بولىدۇ. دەئا دېگەندەك. رەما دېگەن ئۇنىمۇ شۇنداق. رەما، لەپز، خەتتە بولمىسىمۇ، لەپزى بىر ئېلىپ بار. بۇ ئېلىپنى يەنە ئۇ ئېلىپ يۆتكىسەك، رەما، بىر نېمە چىقىپ قالدى بۇ. ئىككى ئەلىپ جەمئىي كېلىپ قېلىپ قالدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككى ئەلىپنىڭ بىرسىنى ھەزىپ قىلىش ۋاجىپ بولىدۇ. نېمە ئۈچۈن؟ دەئا دەپ بۇ ئىككى ساكىن بىر-بىرسىگە ئۇچقاپ قالىدۇ. ئىككى ساكىننىڭ بىر-بىرسىگە ئۇچقاپ قېلىش مەمنۇ ئەسلىدە. ۋە لازىم كېلىدۇ ماقۇل. بۇ ئىككىسىنىڭ بىرسىنى، ئىككى ساكىننىڭ بىرسىنى ئۇچقۇشۇپ، سوقۇشۇپ قېلىشتىن بىر قۇتۇلۇش ئۈچۈن ئىككىنىڭ بىرسىنى ھەزىپ قىلىۋاتايلى دېسەك، لازىم كېلىپ قالدى بۇ ئىككى ھەرپنىڭ، ئىككى نېمىنىڭكى، ئىككى ئەلىپ جەمئىي كېلىپ قالغان ئىككى ئەلىپنىڭ بىرسىنى ھەزىپ قىلىۋاتساق، بۇ ھەزىپتىن كېيىن بۇ تەسنىيىنىڭ زەمىرىنىڭ ھالى مۇپرەتنىڭ زەمىرىنىڭ ھالىغا ئوخشىشىپ قالدى ئۇ ۋاقىتتا. مەسىلەن، دەئا، يەنە دەئا بولۇپ قالىدۇ. دەئا دەپ ئىككى ھەرپ جەمئىي كېلىپ قالدى، ئىككى ئەلىپ دەپ بۇنى. بۇنى ئېلىپقا يۆتكىدۇق دەپ يۆتكىسەك، ئىككى ئەلىپ جەمئىي كېلىپ قالغان بولىدۇ. ئىككى ئەلىپ جەمئىي كەلگەندىن كېيىن، ئىككىسى ئېلىپنىڭ بىرسىنى ئېلىۋېتىش توغرا كېلىدۇ. نېمە ئۈچۈن؟ ئىككى ساكىن بىر-بىرسىگە سوقۇشۇپ قېلىپ، سادامەت يۈز بېرىپ قالدى. ئىككى ساكىن ئۇچقاپ قالدى بىر كەلىمىدە. بۇ ئەسلى مەمنۇ، ئوقۇغىلى بولمايتتى. بۇ مەمنۇ، بۇ ھەشەكەش، بۇ مۈشكۈلدىن قۇتۇلۇش ئۈچۈن ئىككىنىڭ بىرىنى، ئىككى ئېلىپنىڭ بىرىنى ھەزىپ قىلىپ ئېلىۋېتىش توغرا كېلىدۇ. دەئا دېگەندە، دەئا دەپ. ئېلىۋاتساق، بۇ تەسنىيىنىڭ زەمىرى بۇ مۇپرەتكە ئوخشىشىپ قالغان بولىدۇ. دەئا دېگەن گەپ مۇپرەتمۇ ياكى بۇ دەئا دېگەن گەپ تەسنىيىمۇ؟ ئۇققۇلىماي قېلىپ قالىدۇ. رەما دېسەڭمۇ شۇنداق، بۇ تەسنىيىمۇ يا مۇپرەتمۇ؟ بۇ ئىلتىباس يۈز بېرىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا بىر مانى مەۋجۇت بولۇپ قالدى. مانى پەيدا بولۇپ قالدى. بۇ ھالەتتە قانداق قىلىدۇ دېگەندە، بۇنى ئېلىپقا يۆتكەلمەيدۇ. مۇنداق مانى بىر مەنئى قىلىپ، بىر توسانچى پەيدا بولۇپ قېلىپ قالسا، بۇنى ئېلىپقا قەلب قىلىنمايدۇ. ئېنىڭ غەيرىدە قاچانكى ۋاۋ يا ھەرىكەتلىك بولغان بولسا، ئۇنىڭدىن ئىلگەركى ھەرپ زەۋەرلەنمىگەن بولسا، ئېلىپقا يۆتكىلىدۇ. لېكىنلا بىر توسانچى توسۇپ قېلىپ قالسا، بۇ بۇنىڭدىن مۇستەسنا دەيدۇ. ئەمما بۇ يەنە بۇ بىر قانچە قەلبنىڭ جايلىرىدىن بىر قانچە ئۇسۇلغا موھتاج بولىسىز دېگەن. ئەمما يەنە بۇ بىر ئۇسۇلنىڭ قاتارىدىن بولغىنى يەنە چوقۇم ھەر قانداق ۋا ساكىن بولۇپ، ئۇنىڭ ئىلگەركىسى ۋانىڭ ماقەبلىسى زىر بولغان بولسا، ئۇنى ھەم ياغا يۆتكىلىدۇ. مەسىلەن، ئىزىر دەپتۇ. ئەمىردە، تەۋزىرۇدىن. ۋەزەرە، ۋەزەرە يەۋزىرۇ. بۇنىڭدىنچۇ، ئىزىر چىقىدىكەن-دە ئەمرى. ئىزىر. ئەسلىسى ۋەزەرە بولغاندىن كېيىن، بۇ ۋاۋ بولغاندىن كېيىن ۋەزەرە يەۋزىرۇ. ئىۋزىر بولۇشى كېرەك. ۋەزەرە دېگەن مۇنداق مەينەت بولدى، كىر بولدى دېگەندەك مەنىدە. ۋەلا تەزىرۇ ۋازىرەتۇ ۋىزرە ئۇخرا. شۇمۇ يا باشقا بۇ. ۋەزەرە دېمەك، بۇنىڭدا ۋە دارە بولسا ۋەسەخە، دەرەنە دېگەندەك كىر بولدى، مەينەت بولدى دېگەندەك مەنىدە. ئەمما بۇ ئىزىرغا ئوخشاش بىر ئەمىردىكى تەۋزىرۇدىن بولغان، تەۋزىرۇ دېگەن پېئىلدىن چىققان ئەمىردىكى ئىزىرغا ئوخشاش. قاراپ باقمامسەن، چوقۇم سەن قاچان بۇنى ئەۋاتساڭ، قاچان دېسەڭ سەن، مەسىلەن، بۇنى ئېۋېتىپ، بۇنى ۋاۋغا يۆتكەپ، ئەۋزىر دېسەڭ، ئەۋزىر دېسەڭ، بۇ ۋاقىتتا، ۋاۋ قەلب يۆتكىلىپ كەتكەن بولىدۇ. بۇ قەلب قالغان بولىدۇ، بۇ ئەسلىنى تاپالغان بولىدۇ. ئەسلى چۈنكى ۋەزەرە بولغاندىن كېيىن. بۇ كەسىرنىڭ ئۆتۈپ كەتكەنلىكىنىڭ جەھىتىدىن. ھەمزە ۋەسلى ھەم ساقىت بولغاچقا، بۇنىڭ ئۈچۈن كەسرى يوق بولغانلىقنىڭ جەھىتىدىن، بۇ قەلب نېمە بولىدۇ؟ قەلب زايە بولۇپ كېتىدۇ. ۋە بۇنىڭ قاتارىدىن يەنە بۇ بىر قانچە قەلبنىڭكى جايلىرىغا نېمە، يۆتكەش، ئاستىن-ئۈستۈن قىلىش قەلبنىڭكى مەۋادىئلىرىنىڭ قاتارىدىن يەنە چوقۇم ھەر قانداق يا ساكىن ياكى ئېلىپ بولغان بولۇپ، بۇنىڭ ئىلگەك ھەرپ پېش بولغان بولسا، ۋاۋغا يۆتكىلىدۇ. مەسىلەن، يۇقىنۇ دېگەندەك. ئەسلىسى نېمە؟ يۇيقىنۇ. ئەيقەنە يۇيقىنۇ. بۇ يايى. ئەيقەنە يۇيقىنۇ. ئىقان. بۇنىڭغا بىنائەن، ھە، بۇ يايى ئىكەن دەيمىز-دە. بۇنىڭ ئەسلىسىچۇ؟ يۇقىنۇ، ئۇنىڭ ئەسلىسى يۇيقىنۇ. ناھايىتى جەزم قىلدى، ئىشەنچ قىلدى دېگەندەك. مەسىلەن، بۇنىڭدا، يۇقىنۇ دېسەك، بۇ نېمە بولدى؟ يا ساكىن بولدى، يۇيقىنۇ دېگەندە. يۇيقىنۇ، يا ساكىن بولدى. ياكى ئەلىپ دەيلى. ئۇنىڭ ماقەبلىسى دام بولدى. يۇيقىنۇ، مانا ئەۋۋەلقى يا دام. يۇيقىنۇ دېگەندە. بۇنى ۋاۋغا يۆتكىلىدىكى يۇقىنۇ. يۇقىنۇ دەپ ئوقۇلىدۇ. يۆتكىلىدۇ بۇ ئىككىسىنى، ئەلىپ ياكى يا ساكىننىڭ ئۆزىنىڭكى، ئۇنىڭ ماقەبلىسى زەمدان بولغان بولسا، ۋاۋغا يۆتكىلىدىكى يۇقىنۇ دەيدۇ. ئۇنىڭ ئەسلىسى يۇيقىنۇ دەيدۇ. ئەيقەنە دېگەننىڭ پېئىل مۇزارىسىدا. ۋە يۇسىرۇ، ئۇنىڭ ئەسلىسى يۇيسىرۇ. بۇنىڭدىمۇ شۇنداق. يانىڭ ماقەبلىسى يا ساكىن بولدى. ماقەبلىسى ئۇنىڭدىن، ئەۋۋەلقى يا، داممۇ بولدى. بۇنىڭ ئۆزىنى ۋاۋغا يۆتكىلىدىكى ۋاقىتتا يۇسىرۇ دېيىلىدۇ. ئەيسەرەنىڭ پېئىل مۇزارىسىدا دەيدۇ. يۇسەرۇ، يۇيسىرۇنىڭ مەجھۇلىغا كەلسەك ئەمدى، بۇنىڭدىمۇ شۇنداق. يۇيسەرۇ. يۇيسەرۇ. يەنە بۇنىڭدىمۇ شۇنداق. يا بولدى. بۇنىڭ ماقەبلىسى نېمە بولدى؟ يا ساكىن بولدى. ئۇنىڭ ماقەبلىسى دام بولدى. يۇيسەرۇ دېگەننىڭ ئۆزىدە. ۋە يۇيسەرۇ. بۇنىڭدا ۋە يۇيسەرۇ. بۇنىڭدا قانداق دېيىلىدۇ؟ بۇنىڭ مەجھۇلدا يۇسەرۇ دېيىلىدۇ. ھەرگىز يۇيسەرۇ دېيىلمەيدۇ. بۇ ئەۋۋەلقى يانى، يەنە بۇنىڭدىمۇچۇ ۋاۋغا يۆتكىۋېتىلىدۇ دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش، ئەۋسىر، ئەمىردە. تۇيسىرۇدىن بولغاندا، ئەسلىسىچۇ، ئەۋسىر چىقىدۇ. ئەۋسەرە، يۇسىرۇ، ئەۋسىر دەپ. بۇنىڭ ئۆزىمۇ بۇ، ئەسلىسى ئەيسىر دېمەكچى دەيدۇ. ئەسلىسى ئەيسىر. بۇنىڭ، نېمە بولدى؟ ۋەكەزا ئەۋسىر فىل ئەمرى مىن تۇيسىرۇ. ۋە دۇرىبە ۋە تۇدۇرىبەنىڭ ئوخشىشى، دارەبە ۋە تادارەبەنىڭ مەجھۇلىدا. دارەبەنىڭ مەجھۇلى دۇرىبە كەلگەن. تادارەبەنىڭچۇ تۇدۇرىبە. مەسىلەن، دارەبە ۋە تادارەبەنىڭ مەجھۇلىدا دۇرىبە ۋە تۇدۇرىبە. بۇنىڭ ئۆزىمۇ قانداق قىلىندى دېگەندە، بۇنىڭ ئۆزىچۇ ئەلىپ ساكىن پەيدا بولدىما؟ ئەلىپ ساكىن پەيدا بولدى. قەيەردە دېگەندە، قېنى بۇ؟ ھە، دارەبە ئەلىپ ساكىن بولدى. يۇقىرى دېگەن ئەنە. ھەر قانداق يا ساكىن بولۇپ ياكى ئەلىپ ساكىن بولۇپ، ماقەبلىسى زەم بولسا ۋاۋغا يۆتكىلىنىدۇ دەپ. مەسىلەن، ئۇنىڭ ماقەبلىسى دۇ دېدۇق. دۇرىبە دېگەندە، بۇنىڭ ماقەبلىسى دام بولدى، دات. تۇدۇرىبە دېگەن ئۇنىمۇ شۇنداق، دات زەم بولدى. ئەمما بۇ دارەبەدىكى ئېلىپنى شۇ مەجھۇل قىلغان چاغدا ۋاۋغا يۆتكىلىمىزكى، دارەبە، دۇرىبەغا، تادارەبە، تۇدۇرىبەغا يۆتكىلىدۇ دەيدۇ. يەنە ئاشۇ قائىدە ئاساسنىڭ قاتارىدىندۇر. چوقۇم ھەر قانداق ۋاۋ كۆچۈشتە لامنىڭ بارابىر چۈشكەن ۋاۋ. كەسىردىن كېيىن بۇنى ياغا يۆتكىلىدۇ دەيدۇ. مەسىلەن، دۇئىيە. دائا ۋە راخا دەيدۇ. دائا ۋە راخا. نېمە؟ دۇئىيە ۋە رۇخىيە. دائا ۋە رەخۇۋەنىڭ مەجھۇلىدىچۇ دۇئىيە ۋە رۇخىيە دېيىلىدىكەن. بۇنىڭدا نېمە بولدى دېسە، مەسىلەن، دائا ئەسلى دەۋەت بولغاندىن كېيىن بۇ مەسدەركەندە، ۋاۋ ئىكەن. مەسدەرگە قارىغاندا دائا ئەسلى دەۋەت دېگەن گەپ بار، دائا يەدئۇ دەۋە. ۋاۋ ئىكەن. رەخۇۋە بۇمۇ شۇنداق. راخاۋەت، پاراغەت دېگەن گەپ بار. ئەنە مەسدەرگە قاراپ باقساق، بۇمۇ ۋاۋ ئىكەن. بۇنىڭدا دۇئىۋە ۋە رۇخىۋە بولۇشى كېرەك ئەسلىدە. بۇ ۋاۋ لامدىن كېيىن چۈشۈپ قالدى. دەئەۋە، رەخۇۋە دېگەندە. بۇ، قاچان؟ كەسىردىن كېيىن بىر لامنىڭ مۇقابىلى چۈشتى بۇ. يۆتكىلىدۇ بۇنى، ياغا يۆتكىلىدۇ دەيدۇ. مەسىلەن، دۇئىۋە دېدۇق. دۇئىيە قانداق دۇئىۋە بولدى دېسە، بۇ دۇئىيەنىڭ ئەسلىسى دۇئىۋە. ۋاۋ چۈشتى. نېمىدە؟ لامنىڭ مۇقابىلىدىكى، پەئەلەدىكى، نېمە، ئۇسۇلۇس سالاسىنىڭكى، دىكى لامنىڭ بارابىرىدە ۋاۋ چۈشتى. دۇئىۋە، رۇخىۋە دېگەندەك. بۇ ۋاۋ، نېمىدىن كېيىن چۈشتى يەنە؟ لامنىڭ مۇقابىلى كەلدى، كەسىردىن كېيىن. دۇئىۋە، ئەيندىن كېيىن كەلدى. رۇخىۋە، خادىن كېيىن كەلدى. بۇ ۋاقىت بۇنى، بۇ ۋاۋنى دۇئىۋەدىكى، ياغا يۆتكىلىدىكى دۇئىۋە نېمە دېيىلىدۇ؟ دۇئىيە ۋە رۇخىيە بولىدۇ. دەئا ۋە رەخۋەنىڭ مەجھۇلىدا دەيدۇ. ئەمدى بۇ قائىدە ئاساسنىڭ قاتارىدىندۇر، قائىدە ئۇسۇلنىڭ قاتارىدىندۇر. چوقۇم ھەر قانداق ۋاۋكى، تۆتىنچى سۇپتۇ، يا بەشىنچى سۇپ، يا ئالتىنچى سۇپتۇ. رابىئەتەن پەسائىدەن. مانا چۈشۈپتۇ. ماقەبلىسىچۇ دام بولماپتۇ، پېش بولماپتۇ. ئۇنى ياغا يۆتكىلىدۇ دەيدۇ. مەسىلەن، يەدئۇۋا، يەدئەيانى، يەرخەيانى دېگەن ئوخشاش. يەدئەيانى، يەرخەيانى. ئۇنىڭ ئەسلىسىچۇ يەدئەۋانى، يەرخەۋانى ئىدى. مانا بۇنىڭدا پېئىل، ۋاۋ نېمە بولۇپ چۈشتى؟ تۆتىنچى چۈشتى. يەدئەۋانى دەپ. يا، يا، دال، ئەين، ۋا. يە، را، خا، ۋا. تۆتىنچى بولۇپ چۈشتى. بۇنىڭ ۋانىڭ ماقەبلىسى پېش بولمىدى. يەدئەۋانى، ئەين زەۋەر بولۇپ قالدى. يەرخەۋانى دېگەننى خاپ، يەنە زەۋەر بولۇپ قالدى. دام بولمىدى. بۇ ۋاقىتتا يۆتكىلىدۇ بۇ ۋاۋنىچۇ، ياغا يۆتكىلىدىكى يەدئەۋانى ۋاقىتتا يەدئەيانى بولىدۇ. يەرخەۋانىچۇ، يەرخەيانى بولىدۇ دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن ۋە دەرسىمىزنىڭ بىراز، نازۇكراق ۋە پىتكە ۋەزنى بار بولغاچقا، مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. ئاللا خالىسا، دەرسىمىزنىڭ داۋامى ئەتە بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله.